ناظرین سندھ ہائی کورٹ پولیس کے اج ہی پی ٹی آئی اڳواڻ عثمان ڈار جی گمشدگی جو کیس داخل کرن جو حکم ڈئی چھڈیو آهي. سندھ ہائی کورٹ جی جسٹس نعمت اللہ فلپوٹو پی ٹی آئی اڳواڻ عثمان ڈار جی گمشدگی بابت کیس جی ٻڌڻي کئي، جنهن دوران بیرسٹر علی طاہر ٻڌايو ته عدالت گذريل ٻڌڻي تي عثمان ڈار جي گمشدگی جو کیس داخل کرن جو حکم ڈنو هو. وکیل جي ٻڌائڻ تي عدالت کاوڑ جو اظهار کندي پڇيو ته عثمان ڈار جي گمشدگی جو کیس داخل ڇو نه ڪيو ويو آهي. عدالت چيو ته پوليس اڄ ئي عثمان ڈار جي گمشدگي جو کيس داخل ڪري، کيس داخل ٿيندو ته جاچ ٿيندي، جنهن کان پوءِ سڀ کجھ سامهون اچي ويندو. عدالت پوليس کي کيس داخل ڪري 18 اکتوبر تي رپورٽ پيش ڪرڻ جو حڪم ڏئي ڇڏيو، جنرل سنڌ جي گهرو سيڪريٽري خان به 18 اکتوبر تي لکت ۾ جواب طلب ڪري ورتو آهي.